بىسمىللاھىررەھمانىررەھىم. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلار، دىن ۋە ھايات ناملىق بۇ تور سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. بىز سىلەرنى بۇ پروگراممىمىزغا كۆڭۈل بۆلگىنىڭلار ئۈچۈن قىزغىن قارشى ئالىمىز ۋە سىلەرنى ئاللاھنىڭ سالامى بىلەن سالاملايمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈنكى سۆھبىتىمىز جەريانىدا دۇنيا تەرەققىياتىنىڭ ئەڭ تېز سۈرئەتتە ئالغا ئىلگىرىلەۋاتقان، ئىنسانلار ئارىسىدىكى ئادالەتسىزلىك چېكىدىن ئاشقان، دۇنيانىڭ ھەر تەرىپى ئىچ پۇشۇقى، غەم-ئەندىشىلەر بىلەن بولۇپ تاشقان بۈگۈنكى دۇنيا ھاياتىمىزغا ئىسلام دىنى تەلىماتلىرىدىن مەرھەم ئىزدەشكە ۋە بىر چىقىش يولى تاللاشقا تىرىشىمىز. بۈگۈنكى سۆھبەتكە مەن مۇھەممەد يۈسۈپ رىياسەتچىلىك قىلىمەن. بىزنىڭ بۈگۈنكى قىممەتلىك مېھمىنىمىز ئانا ۋەتەندە ۋە پاكىستاندا ئۇزۇن يىل ئىلىم تەھسىل قىلغان، كېيىن سەئۇدى ئەرەبىستان رادىيوسى تۈركىستان بۆلۈمىدە بىر قانچە ئون يىل خىزمەت قىلغان دىنىي زىيالىي ئابلەت ھاجىم بولۇپ، بۈگۈنكى سۆھبەت پىكىرلىشىش ۋە سوئال-جاۋاب شەكلىدە بولىدۇ. بىزنىڭ ھاياتىمىز ھازىرقى دۇنيا تەرەققىياتىنىڭ ناھايەت تېز ئىلگىرىلەۋاتقان بىر باسقۇچىغا توغرا كېلىپ قالغاچ، ئەتراپىمىزغا سالماقلىق بىلەن بىر نەزەر تاشلايدىغان بولساق، ئەتراپىمىزدىكى كىشىلەرنىڭ ئاجايىپ ئالدىراشلىق ئىچىدە چېپىۋاتقانلىقىنى، ھەممىسىنىڭ شۇنداق ئالدىراشلىق ئىچىدە دۇنيا ھەلەكچىلىكىدە كېتىپ بارغانلىقىنى كۆرىمىز. ئۇلارنىڭ ھەممىسى نېمە ئۈچۈن بۇنداق ئالدىراش دېگەن سوئالغا جاۋاب ئىزدەيدىغان بولساق، بىرىنچىدىن، بايلار تېخىمۇ باي بولۇش، كۈچلۈكلەر تېخىمۇ كۈچلۈك بولۇش ئۈچۈن، ئىككىنچىدىن، كەمبەغەللەر ئاۋۋال قورسىقىنى تويغۇزۇش، ئاندىن بايلارغا ئوخشاش باي بولۇش ياكى كۈچلۈكلەردەك كۈچلۈك بولۇش ئۈچۈن. ئاخىرىدا ئۇلارنىڭ ھەممىسى خاتىرجەم تۇرمۇش ئۈچۈن، كۆڭۈل راھىتى ئۈچۈن ۋە ھەقىقىي خۇشاللىق ئۈچۈن ئاشۇنداق چېپىۋاتقانلىقىنى كۆرىمىز. ئەمەلىيەتتە ئاشۇ بايلار، ئاشۇ كۈچلۈكلەر ئۆزلىرى ئارزۇ قىلغان ئاشۇ ھەقىقىي خۇشاللىققا ۋە خاتىرجەم تۇرمۇشقا ئىگە بولدىمۇ دەپ ئەتراپىمىزغا يەنە بىر قارايدىغان بولساق، ئەتراپىمىزدىكى پۈتۈن ئىنسانلارنىڭ بىر-بىرىدىن شىكايەتچى ئىكەنلىكىنى، دەردمەن ئىكەنلىكىنى، باينىڭ دەردى كەمبەغەلنىڭكىدىن كۆپ، تىجارەتچىنىڭ دەردى دېھقاننىڭكىدىن كۆپ بولۇۋاتقانلىقىنى كۆرىمىز. ئابلەت ھاجىم ئەمدى ئۆزلىرى بىر دىنىي زىيالىي بولۇش سۈپەتلىرى بىلەن قانداق قىلغاندا كىشىلەر بەختكە ئېرىشىدۇ، قانداق قىلغاندا تۇرمۇشىنى ھۇزۇر-ھالاۋەتكە تولدۇرالايدۇ دېگەن مەسىلە ئۈستىدە ئازراق سۆزلەپ بەرگەن بولسىلا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللا تائالاغا ھەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت ۋە ساھابە كىراملىرىگە سالام يوللىغاندىن كېيىن، بۇ ناھايىتى مۇھىم بىر ماۋزۇ ئۈستىدە توختالغان بولدۇق بۈگۈن. ئەمدى بىر ئىنساننىڭ ئىچكى جەھەتتىكى ھۇزۇرى، ئىچكى جەھەتتىكى خاتىرجەملىكى بىر ئىنسان ئۈچۈن ئەڭ مۇھىم. ئۆزلىرى سوئاللىرىدا دەپ ئۆتكەندەك، دۇنيادىكى پۈتۈن ئىنسانلار، مەيلى مۇسۇلمانلار، مەيلى كاپىرلار، مەيلى پاسىقلار، مەيلى باشقا ئادەملەر، ھەممىسى ناھايىتى ئالدىراشچىلىق ئىچىدە ئۆتىدۇ. نېمە ئۈچۈن؟ خۇشاللىق ئۈچۈن. ئەمما شۇ خۇشاللىق ئۇلارغا ھاسىل بولدىمۇ؟ مەلۇم ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بۇ غەم-ئەندىشە، خاتىرجەمسىزلىك ھېس-تۇيغۇلىرى ھەمدە ئاچچىقلىنىش، غەزەپلىنىش قاتارلىقلار ئىنساننى بۇ ھاياتتىن بىزار قىلغۇچى ئامىللار ھېسابلىنىدۇ. ئۇنىڭ بىلەن ياشايدىغان ئىنسانلار ھەقىقىي سائادەت، خۇشاللىق، ھۇزۇرلۇق ھاياتنىڭ تەمىنى تېتىيالمايدۇ. گەرچە بەزىلەر بۇ دۇنيا دېگەن مۇسۇلماننىڭ دوزىخى بولغانلىقى ئۈچۈن مۇسۇلماننىڭ ھەر ۋاقىت خاپىلىق، مۇسىبەت ئىچىدە ياشىشى لازىم دېگەندەك خاتا چۈشەنچىدە بولسىمۇ، ئەمەلىيەتتە ئىسلام دىنىدا ئۇنداق بىر يوليورۇق يوق. قۇرئاندىكى ھاياتۇن تەييىبە دېمەك دېگەندىن خاتىرجەم ھاياتنى مەقسەت قىلىدۇ. ھەرگىزمۇ مۇسۇلماننىڭ ھاياتى خاتىرجەمسىز ئۆتسۇن، جاپا چەكسۇن دېمەيدۇ. ئەمما كۆپلىگەن مۇسۇلمانلار، بولۇپمۇ ياش بالىلار، ياش قىز بالىلار بۇ ھاياتنى ناھايەت زېرىكىشلىك دەپ قارايدۇ. زېرىكىشلىك ھېس قىلىدۇ. ئىچىدە بىر ھۇزۇرسىزلىق، خاتىرجەمسىزلىك ھېس قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە ئۈچۈن ئۆزىنىڭ مۇشۇنداق بىئارام، ھۇزۇرسىز يۈرىدىغانلىقىنى ئۆزلىرىمۇ بىلەلمەيدۇ. شۇ سەۋەبتىن بىزنىڭ يۇرتتىكى بەزى ياشلار زەھەرلىك چېكىملىككە يۈزلەنسە، يەنە بەزىلىرى ئۆزلىرىنى ھالاكەتكە ئېلىپ بارىدىغان باشقا خەتەرلىك ئىشلارغا يۈزلىنىدۇ. ئۆزىنى ئۆزى تونۇيالمىغان، ئۆزىنىڭ كېسىلىنىڭ سەۋەبىنى بىلەلمىگەن ئىنسان ئۇنىڭ چارىسىنى ۋە ئۇنىڭ دارىسىنىمۇ بىلەلمەيدۇ. شۇڭا ئۇلار ھەر ۋاقىت بىزارلىق ئىچىدە، غەم-قايغۇ ۋە ئەندىشە ئىچىدە ياشايدۇ. بۇ ھەقتە ئىزدەنگەن ئالىملار بىر ئىنساننىڭ ئىچكى ھۇزۇر، ھالاۋەتنى ھېس قىلالىشى ئۈچۈن، يەنى ھەقىقىي خۇشاللىق ۋە خاتىرجەملىك ئىچىدە ياشىماقچى بولغان بىر ئىنسان تۆۋەندىكى يەتتە تۈرلۈك شەرتنى تولۇقلىشى لازىم دەيدۇ. بىرىنچىسى، ھاياتىنى ئاللاھ ئۈچۈن ئاتىغان بولۇشى. يەنى ئۆز ھاياتى ئۈچۈن بىر غايە ۋە بىر نىشان بەلگىلەپ، ئۆزىنى، ھاياتىنى، بارلىقىنى ئاللاھ ئۈچۈن ئاتىۋەتسە، بۇ ئادەم ئىچكى ھۇزۇر-ھالاۋەت ھېس قىلالايدۇ دەيدۇ. ھەر بىر كىشىنىڭ ھاياتىدا ئاللاھ رىزاسى ئۈچۈن مەقسەت قىلغان بىر ئارزۇ-ئارمانى بولۇشى شەرت دەيدۇ. ئىككىنچىسى، ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋەتنى كۈچەيتىشى لازىم. ناماز ئوقۇشى لازىم، روزا، زىكىر، تەسبىھ، دۇئا، پىكىر-تەپەككۇر قىلىشى لازىم. ئۇنداق بولغاندا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئىچىدە ھەقىقىي ھۇزۇر-ھالاۋەتنى، ھەقىقىي خاتىرجەملىكنى ھېس قىلالايدۇ. ئەتراپىدىكى كىشىلەرنى خۇشال قىلىدىغان ئىشلار بىلەن مەشغۇل بولۇشى لازىم. سۆيگۈ-مۇھەببەت، رەھمەت، شەپقەتنى ئومۇملاشتۇرۇشى لازىم. ھەمدە ياردەمگە موھتاجلارغا، ئاجىزلارغا ياردەم قىلىشى لازىم. نەپسىنى باشقىلارغا قارىتا نەپرەتتىن، ئاچچىقلىنىشتىن، غەزەپتىن، ھەسەتتىن، ئىچىتارلىقتىن پاكلىشى لازىم. ھەقىقىي خۇشاللىققا توسالغۇ بولىدىغان ھەرقانداق ھېس-تۇيغۇنى يوق ئېتەلىگەن ئادەم نېمە بولىدۇ؟ ھەقىقىي خۇشاللىق ھېس قىلالايدۇ. ھۇزۇر-ھالاۋەتنىڭ تەمىنى تېتىيالايدۇ. بەشىنچىسى، قەلبى، كۆكسى كەڭ بولۇشى لازىم. ھەرقانداق كىشىنى كەچۈرۈم قىلالايدىغان بىر كۈچكە ئىگە بولۇشى لازىم. مۇستەھكەم ئىرادىلىك بولۇشى لازىم. ھاياتتا غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن كۈچلۈك ئىرادە، سەۋرچانلىق بولۇشى لازىم. ئەينى ۋاقىتتا دۇنيانىڭ پۈتۈن مۇسىبەتلىرىگە سەۋر قىلالايدىغان دەرىجىدە سەۋرلىك بولۇشى لازىم. يەتتىنچىسى، ئائىلىسى ئىچىدە، تۇغقانلىرى ئارىسىدا، يېقىن-يورۇقلار، دوست-يارانلار ئارىسىدا مۇناسىۋەتنى كۈچەيتىشى لازىم. مانا مۇشۇنداق قىلغان ئادەم نېمە قىلىدۇ؟ بۇ دۇنيادىكى ھۇزۇر-ھالاۋەتنىڭ تەمىنى تېتىيالايدۇ، بۇ دۇنيا ھاياتىنى زېرىكىشلىك ھېس قىلمايدۇ. يەنە كېلىپ قۇرئانى كەرىمدە ئاللاھ تائالا بىزنىڭ ھاياتىمىز ھەققىدە نېمە دېدى؟ خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ئۇ ھاياتنى ۋە ئۆلۈمنى سىلەرنىڭ ئىچىڭلاردىن كىمنىڭ ياخشى ئەمەل قىلىدىغانلىقىنى سىنىماق ئۈچۈن ياراتتى، دەيدۇ. دېمەك، بۇ ئايەت بىزنىڭ ھاياتىمىزدىكى نىشانىمىز، يەتمەكچى بولغان غايىمىز، ماڭماقچى بولغان يولىمىزنىڭ نېمىلەردىن ئىبارەت بولۇشىنى ئوپئوچۇق كۆرسەتكۈچى بىردىنبىر روشەن تۇتقىمىز. ئۇ بىزگە بۇ دۇنيانىڭ سىناق مەيدانى ۋە ھاياتلىقنىڭ بولسا چوڭ ئىمتىھانغا تەييارلىق قىلىشقا بېرىلگەن قىسقا بىر پۇرسەتتىن ئىبارەت ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. بىزنىڭ ھاياتلىقىمىزنىڭ ئاساسى سىناق ئۈستىگە قۇرۇلغان ئىكەن، بىزنىڭ قەدەم-قەدەمدە، مىنۇت-سېكۇنتتا ھەر تۈرلۈك سىناقلارغا دۇچ كېلىپ تۇرۇشىمىز تەبىئىي بىر ئەھۋال. بەزىلىرىمىز پۇل-مېلى ۋە بايلىقى بىلەن سىنىلىۋاتقان بولسا، بەزىلىرىمىز كەمبەغەللىك، يوقسۇللۇق بىلەن سىنالماقتا. بەزىلىرىمىز ئىلىم-مەرىپەت بىلەن سىنىلىۋاتقان بولسا، يەنە بەزىلىرىمىز ھەر خىل پىتنە-پاساتلارغا دۇچار بولۇش، زۇلۇمغا ئۇچراش ئارقىلىق سىنىلىۋاتماقتا. ئۇنىڭ ئۈچۈن ھېچبىر كىشى ئۆزىنىڭ ھالىتىدىن مەغرۇرلانماسلىقى، مەنمەنچىلىك قىلماسلىقى، مۇسىبەتكە ئۇچرىغان، زۇلۇمغا ئۇچرىغانلار ئاھ-پاھ ئۇرۇپ، پېشانىسىگە پۈكۈلگەن تەقدىرگە قارىتا ئىسيان قىلماسلىقى لازىم. ھەر مىنۇت ۋە ھەر سېكۇنت بەك ئاگاھ ۋە سەگەك تۇرغان ھالدا مەزكۇر سىناقلاردىن غەلىبىلىك ئۆتۈشكە تىرىشىشى لازىم. مانا مۇشۇنداق قىلغاندا ئىنسان نېمە بولىدۇ؟ دۇنيالىق ھاياتنى زېرىكىشلىك ھېس قىلمايدۇ. مۇشۇ دۇنيالىق ھاياتىمىزنىڭ ئاساسى سىناق ئۈستىگە قۇرۇلغان ئىكەن، سىناقنىڭ ئاساسىي نېگىزىچۇ دېسەك، يەنى ئاللاھ تائالانىڭ بۇ سىناق ئارقىلىق كۆرمەكچى بولغىنى زادى نېمە دېسەك، بۇ سوئالنىڭ جاۋابى تۆۋەندىكىچە. ئاللاھ تائالا ھەر بىر مۇسۇلماننىڭ قەلبىدىكى ئاللاھ تائالاغا بولغان ھەقىقىي ئەقىدە ۋە ئىخلاسنى كۆرمەكچى. ئانداقتا بۇ ئىخلاس دېگەن نېمە ئەمدى؟ ئىخلاسنى قەلبىمىزدە ئورۇن ئالدۇرۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئەمدى ئىخلاس بۇ ئاللاھ تائالاغا ئۆزىنى تاپشۇرۇش ۋە ئاللاھ تائالانى ھەر ۋاقىت مېنى كۆرۈپ تۇرىدۇ دەپ ھېس قىلالىش، بۇ ئىخلاستۇر. مەن ئاللاھنى كۆرمىسەم، ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئېتىقاد بۇ ئىخلاستىن ئىبارەت. ئەگەر بىر ئىنساننىڭ ئىبادىتى ھەرقانچە كۆپ بولسا، ياخشى ئىشلىرى ھەرقانچە كۆپ بولسا، ئۇنىڭدا خالىس ئاللاھ رىزاسى بولمىسا، خالىس ئاللاھ رىزاسى ئۈچۈن قىلىنغان بولمىسا، ئۇ ياخشى ئىش يا ياخشى ئەمەللەر، ئىبادەتلەر، ئۇ ياخشى ئەمەل ئىبادەتنىڭ ئۇ مۇسۇلمانغا ھېچقانداق پايدىسى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىرى ئىسلام ھەققىدە سورىغاندا، ئىسلام دېگەن نېمە دېگەندە، سېنىڭ قەلبىڭنى ئاللاھقا تاپشۇرغانلىقىڭ، ھەر ئىشتا ئاللاھقا يۈزلەنگەن ھالدا پەرز ناماز، زاكات بېرىشىڭ ۋە باشقا ئەمەل ئىبادەتلەرنى قىلىشىڭ، دەپ جاۋاب بەرگەن ئىكەن. ھەقىقىي ئىخلاس بەندە بىلەن ئاللاھ ئوتتۇرىسىدىكى بىردىنبىر سىر بولۇپ، ئۇنى پەرىشتىلەر يازالمايدۇ، شەيتان ئۇنى بۇزۇۋېتەلمەيدۇ. پەقەت بىرلا ئاللاھ بىلىدۇ. شۇ سەۋەبتىن بۇ ئىخلاس ئاشۇنداق ئالاھىدە ئەھمىيەتكە ئىگە. شۇ ئىخلاسنى كۆرمەك ئۈچۈن ئاللاھ تائالا بىزنى ياراتقان ۋە بىزنىڭ ھاياتىمىزنى سىناق ئۈچۈن ياراتتىم دەپ ئېلان قىلغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى مۇلاھىزە قىلىدىغان بولساق، ئۇنىڭ ئاللاھ تائالاگە قانچىلىك ئىخلاس قىلىدىغانلىقىنى بىلەلەيمىز. ئۇ مۇنداق دەيتتى: اللهم إني أسألك حبك وحب من يحبك وحب عمل يقربني إلى حبك. ئى ئاللاھ، ماڭا سېنىڭ مۇھەببىتىڭنى ئاتا قىلغىن ۋە سېنى ياخشى كۆرگەنلەرنىڭ مۇھەببىتىنى ئاتا قىلغىن. ماڭا سېنىڭ مۇھەببىتىڭگە، مېنى سېنىڭ مۇھەببىتىڭگە يېقىنلاشتۇرغىن ۋە مۇھەببىتىڭگە يېقىنلاشتۇرىدىغان ئەمەللەرنى ياخشى كۆرۈشنى نېسىپ قىلغىن. ماڭا بەرگەن نېمەتلىرىڭ سېنى تېخىمۇ ياخشى كۆرۈشۈمگە سەۋەبچى بولسۇن ۋە مېنى مەھرۇم قىلغانلىرىڭ يەنىلا سەن ياخشى كۆرگەن ئىشلارنى كۆپلەپ قىلىشىمغا سەۋەبچى بولسۇن، دەپ دۇئا قىلاتتى. ئانداقتا مۇشۇ ئىخلاسنى ھاسىل قىلىش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئاۋۋال ئىخلاسنى ھاسىل قىلىش ئۈچۈن قەلبىمىزنى پاكلىشىمىز كېرەك. ئۆز-ئۆزىمىزنى ياخشى تونۇشىمىز كېرەك. بىزنىڭ نەپسىمىزنى، كۆڭلىمىزنى ياخشى تونۇشىمىز لازىم. ئىنساننىڭ نەپسى، يەنى كۆڭۈل، ئۇنىڭ ئەڭ بىرىنچى دۈشمىنى ھېسابلىنىدۇ. ئەگەر بىر ئىنسان ئۆز نەپسىنى تازىلاپ، كۆڭلىنىڭ ھاۋايى ھەۋەسلىرى ۋە نەپسىنىڭ خاھىشلىرى ئۈستىدىن غالىب كېلىپ، ئۇنى يېڭەلىسە، ئاللاھ رەسۇلىنىڭ بۇيرۇقلىرىنى تولۇق ئورۇنلىيالىسا، ئۇنداق كىشىنىڭ مەرتىۋىسى كۈندىن-كۈنگە يۇقىرى بولىدۇ، يۇقىرى ئۆرلەيدۇ. ئەگەر بىر ئىنسان مەزكۇر نەپسنىڭ، يەنى كۆڭلىنىڭ ئۈستىدىن غەلىبە قىلالماي قالسا، ئۇنداق ئىنساندىكى شەخسىيەتچىلىك ئىنتايىن كۈچلىنىپ كېتىپ، ئۇ ئۆزىنىڭ كۆڭۈل راھىتىدىن باشقا ھېچ نەرسىنى ئويلىيالمايدىغان بولۇپ قالىدۇ. ئۇ ئىنسان ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى ئۇنىڭ كۆڭلى، نەپسى بولۇپ، مەزكۇر كۆڭۈل خاھىشى ئۈچۈن ھەرقانداق قىممەتلىك نەرسىسىدىن ۋاز كېچەلەيدۇ. بۇنداق ئىنساننىڭ مەرتىۋىسى كۈندىن-كۈنگە تۆۋەنلەپ ماڭىدۇ. ئەمدى ئاللا تائالا ئىنساننىڭ نەپسىنى ئۈچ تۈرگە بۆلگەن. بۇ ئۈچ تۈرلۈك نەپس قايسى ئەمدى؟ بۇ ئۈچ تۈرلۈك نەپس قايسى دېسەك، بىرىنچىسى، سۈرە يۈسۈفنىڭ 53-ئايىتىدە زىكىر قىلىنغاندەك، وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا من رحم ربي. تەرجىمىسى، يۈسۈپ ئەلەيھىسسالام دېدىكى، مەن ئۆزەمنى ئاقلىمايمەن. نەپسى دېگەن نەرسە ھەقىقەتەن يامان ئىشلارغا كۆپ بۇيرۇيدۇ ۋە يامان ئىشلارنىڭ مەنبەسى بولالايدۇ. پەرۋەردىگارىم رەھمەت قىلىپ نەپسىنى پاك تۇتالىغان كىشى بۇنىڭدىن مۇستەسنا، دېدى. يەنى بۇنىڭدا بىر نەپسنىڭكى تۈرى بايان قىلىنغان بولسا، سۈرە قىيامەتنىڭ 2-ئايىتىدە، ولا أقسم بالنفس اللوامة، يەنى ئۆزىگە ئۆزى تاپا مالامەت قىلغۇچى نەپسى بىلەن قەسەمكى، دەپ كەلدى. يەنى بۇ يەردە مالامەت قىلىنغۇچى نەپس دەپ ئىككىنچى نەپسنىڭ تەرىپى بايان قىلىندى. سۈرە ۋەل فەجرنىڭ 18-ئايىتىدە، سىلەر بىر-بىرىڭلارنى مىسكىن بىچارىلەرگە ئاش-نان بېرىش ۋە ياردەم قىلىشقا دەۋەت قىلمايسىلەر. مىراس ۋە ياكى باشقا مال-دۇنيانىڭ ھالال-ھاراملىقى بىلەن ھېسابلاشماستىن، ھە دەپ يەيسىلەر. مال-دۇنيانى ناھايەت ھېرىس بىلەن دوست تۇتۇپ، ئۇنى كۆپ جۇغلاش بىلەن مەشغۇل بولۇپ كېتىسىلەر. ئى غەپلەت ئۇيقۇسىدا ئۇخلاۋاتقان غاپىللار! بۇ قىلمىشىڭلاردىن يېنىڭلار. زېمىن ئارقىمۇ ئارقا تەۋرىتىلگەن، قىيامەت قايىم بولغان، يەنى بارلىققا كەلگەن چاغدا، پەرۋەردىگارىڭ كەلگەن ۋە پەرىشتىلەر سەپ-سەپ بولۇپ كەلگەن چاغدا، گۇناھلارغا جەننەت كۆرسىتىلگەن، گۇناھكارلارغا جەننەت كۆرسىتىلگەن، گۇناھكارلارغا جەھەننەم كۆرسىتىلگەن چاغدا، ئىنسان دۇنيادىكى قىلمىشلىرىنى ئەسلەيدۇ. ئەمما ئۇ چاغدا ئۇنى ئەسلىگىنىنىڭ ئۇنىڭغا ھېچقانداق پايدىسى بولمايدۇ. ئۇ كۈنى ئۇ ئىنسان، كەشكى مەن دۇنيادىكى ھايات ۋاقتىمدا كۆپ ياخشى ئىشلارنى قىلسامچۇ دەيدۇ. ئەمما بۇ كېيىنكى پۇشماننىڭ ئۇنىڭغا قىلچە پايدىسى بولمايدۇ. ئۇ كۈنى ئاللاھقا ئاسىيلىق قىلغانلارنى ئاللاھ جازالىغاندەك ھېچ كىشى جازالانمايدۇ. ھېچ كىشى ئۇنى جازالىيالمايدۇ. ھەمدە ئاللاھ ئۇلارنى باغلىغاندەك ھېچ كىشى ئۇلارنى باغلىيالمايدۇ. ئەمما ئاشۇ قىيىن كۈندە ئاللاھقا جايىدا قۇلچىلىق قىلغان نەپسكە قارىتا مۇنداق دېيىلىدۇ: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. ئى خاتىرجەم نەپس، ئى ئارام ئالغۇچى جان، سەن پەرۋەردىگارىڭدىن مەمنۇن ۋە پەرۋەردىگارىڭ سەندىن رازى بولغان ھالدا ئۇنىڭ دەرگاھىغا قايتقىن ۋە سەن مېنىڭ ياخشى سالىھ بەندىلىرىم قاتارىغا قوشۇلغىن، مېنىڭ جەننىتىمگە كىرگىن. مانا بۇ ئايەتتە ئۈچىنچى نەپس، يەنى خاتىرجەم نەپس. بىرىنچى نەپس ئاللاغا ئاسىيلىق قىلغۇچى، يامانلىققا بۇيرۇغۇچى نەپس. ئىككىنچىسى ئوتتۇرىدا قالغان نەپس. ئۈچىنچىسى مالامەت قىلىنغۇچى نەپس. ئۈچىنچىسى بولسا خاتىرجەم نەپس. مانا بۇ ئۈچ تۈرلۈك نەپس بايان قىلىندى. يەنى ئىنساننىڭ نەپسى ئۈچ كاتېگورىيەگە بۆلەندى. ئەمدى ئىنسان مۇشۇ ئۈچ كاتېگورىيەلىك نەپسىنىڭ قايسىغا تەئەللۇق ئىكەنلىكىنى ئۆزى قانداق بىلىدۇ؟ ئەۋۋەلەن ئىنسان ئۆزىنى تونۇشى، ئىچكى دۇنياسىنى ياخشى بىلىشى، ئۆز نەپسىنىڭ قايسى كاتېگورىيەگە كىرىدىغانلىقىنى بىلىشى لازىم. ئۇنىڭ قانداق قىلىدۇ دېگەندە، ئۇنىڭ قايسى نەپسكە ئائىت ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن ئۆزىنى ئۆزى تەكشۈرۈشى لازىم. ئۆزىنىڭ شۇ كۈنى، شۇ ھەپتىسى، شۇ ئاي، شۇ يىل ئىچىدە قىلغان ياخشى ئىشلىرىنى، يامان ئىشلىرىنى ئالدىغا قويۇپ تۇرۇپ، تىزىملاپ تۇرۇپ، ئۆزىدىن ئۆزى ھېساب ئېلىشى لازىم. ئايا بۇ ئادەم ئاشۇ نەپس ئەممارەتۇن بىسسۇ، يەنى يامانلىق ۋە بولمىغۇر بۇزۇق ئەخلاق بىلەن تولۇپ تاشقان بىر نەپسمۇ بۇ ئادەمدىكى نەپس؟ ياكى ياخشىلىق بىلەن يامانلىق ئارىسىدا كېلىپ تۇرغۇچى، بىر كۈن قارىسا شۇنداق ياخشى ئادەم بولاپ كەتكەن، يەنە بىر كۈن قارىسا شۇنداق ئەسكى ئادەم بولاپ كەتكەن، مۇقىمسىز، تەرەددۇت ئىچىدە ياشايدىغان نەپسمۇ؟ ياكى نەپسۇ مۇتمەئىننە، ھەر ۋاقىت ئاللاھنى ياد ئېتىپ تۇرىدىغان، ئۆزىنى ئاللاھقا تاپشۇرغان ھالدا ئىنتايىن خاتىرجەم ۋە تەمكىنلىك ئىچىدە ياشايدىغان نەپسمۇ؟ بىر مۇسۇلمان ئۆز نەپسىنىڭ قايسى كاتېگورىيەگە كىرىدىغانلىقىنى بىلەلىسە، ئۆز-ئۆزىدىن ھېساب ئالالىسا، ئۇ كىشى چوقۇم توغرا يولنى تاپالايدۇ. ئەگەر بىر ئىنساننىڭ شەھۋانىي نەپسى ئەقلىنىڭ ئۈستىدىن غالىب كېلىدىغان بولسا، يەنى ئەقلى يول قويمايدىغان بىر ئىشنىڭ گۇناھ ۋە خاتا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، يەنىلا ئۇنى نەپسىنىڭ ئارقىسىغا كىرىپ قىلىپ سالىدىغان بولسا، قىلىپ سالغاندىن كېيىن ئۇنىڭغا پۇشمانمۇ قىلماي، قىلىپ ئولتۇرماي، يەنە ئۇنى قىلىشقا داۋام قىلىدىغان بولسا، دېمەك، بۇ ئادەمنىڭ نەپسى يامان نەپس. بۇ ئادەم يامان نەپسى بولغان يامان كىشىلەردىن ھېسابلىنىدۇ. يامانلىق بىلەن ياخشىلىق ئوتتۇرىسىدا قالغان نەپس، بىر قارىساڭ، پۈتۈن گۇناھلارغا تۆبە قىلىپ پۇشايمان قىلغان، يەنە بىر قارىساڭ، يەنە گۇناھقا كىرىپ قالغان. ئۈچىنچىسى بولسا، ھەممىمىز ئارزۇ قىلىدىغان، ھېلىقى باشتا دەپ ئۆتكەندەك، خاتىرجەم، غەمكىن، ئۇنىڭدا غەمكىنلىك، تىت-تىتلىق بولمايدىغان، شۇنداق تەمكىن، شۇنداق خاتىرجەم، ئۇنىڭ قەلبى ئاللاھقا باغلانغان، ئاللاھنىڭ ئۆزىنى قوغداۋاتقانلىقىغا چىن قەلبىدىن ئىشەنگەن ۋە بۇ تۈردىكى ئىنسانلار خاتالاشمامدۇ؟ ئەلۋەتتە خاتالىشىدۇ. ئەمما بۇلارنىڭ خاتالىقى كەم، ياخشىلىقلىرى كۆپ بولىدۇ. ئاشۇنداق خاتىرجەم نەپس قاچان كېلىدۇ؟ ۋە ئۇنىڭ ئالامەتلىرى قانداق بولىدۇ؟ دەپ سورىماقچى قاچان سىلەر. ئۇنداق دېسەك، ئۇنداق خاتىرجەم نەپسكە ئىگە بولغانلىقنىڭ ئالامەتلىرى ئىنسانغا قاتتىق بىر مۇسىبەت يۈز بەرگەندە، قاتتىق بىر قىيىن ئەھۋالغا دۇچ كەلگەندە ئاندىن مەلۇم بولىدۇ. بىر مەلۇم بىر دۆلەتتە يولۇچى ئاپتوبۇس قاتناش ھادىسىگە ئۇچراپ، ئۆرۈلۈپ كېتىش نەتىجىسىندە ئۇنىڭ ئىچىدىكى ئىككى ئايالنىڭ قۇچىقىدىكى ئىككى بوۋاق بالىلىرى بىرلا ئۆلۈپ كېتىدىكەندە، بىرسى پەرياد قىلىپ، «ۋاي، مەن نېمىشقا ئاللا مېنىڭ بۇ قىزىمنى ئالدىيۇ، ئۇ ئۆلگۈچە مەن ئۆلسەم بولمامدۇ؟» دەپ يىغلاۋاتقاندا، يەنە بىرسىچۇ ناھايىتى خاتىرجەم، «قىزىم مەندىن بۇرۇن جەننەتكە كىرگەچ تۇردى، ئاللاھنىڭ ئىرادىسى مۇشۇ ئىكەن» دەپ تەبەسسۇم بىلەن خاتىرجەم ئولتۇرغان. باشقا يولۇچىلار ھەيران بولۇشقان. بۇ بولسا نەدىن كەلدى بۇ خاتىرجەملىك؟ ئاللاھنىڭ قۇدرىتىنى ئوچۇق كۆرسىتىدىغان ئالامەتلەر ئىكەن، دېيىشكەن كۆرگەنلەر. يەنە بىر ئايال جىگەر راك كېسىلىگە گىرىپتار بولغاندا، دوختۇرلار ئۇنىڭغا 6 ئايدىن كېيىن ئۆلىسەن دېگەن ۋاقتىدا، «مەن يەنە 6 ئاي ئىبادەت قىلالايمەنكەن» دەپ تەبەسسۇم قىلغىنىدا ئېرىمۇ ھەيران قالغان. دېمەك، مۇشۇنداق خاتىرجەم نەپسلەر ئاشۇنداق قىيىن كۈنگە دۇچ كەلگەندە ئان ئوتتۇرىغا چىقىدۇ. دېمەك، ھەممىنى ئاللاغا تاپشۇرۇپ، ئاللانىڭ تەقدىرىدىن تاشقىرى بولمايدىغانلىقىغا تامامەن خاتىرجەم بولغاندىن كېيىن، ئىنسان ھېچقانداق بىر ئىشتا تەۋرەنمەيدىكەن. تەۋرەنمەسلىك لازىم. بىر ئالىم بىر يېزىغا چىقىپتۇ-دە، بىر قەھەتچىلىك، ئاچارچىلىق يۈز بەرگەن بىر يېزىدىكى ئەھۋالنى تەكشۈرۈپ كىرەي دەپ يېزىغا چىقسا، يېزىنىڭ كىرىش ئېغىزىدا بىر دېھقان خاتىرجەم چاقاڭدا يېتىپ ئۇخلاۋاتقان. ئۇنى كۆرگەن بۇ ئالىم ھەيران بولاپ، ئۇ ئادەمنى ئويغىتىپتۇ. ئۇ سېنىڭ يېزاڭدا شۇنداق قەھەتچىلىك، ئاچارچىلىق يۈز بەردى دەپ ئاڭلىغان. سەن كەلسەم شۇنداق خاتىرجەم ئولتۇرايسەنغۇ، دېگەندە، ئۇ ئادەم، مېنىڭ خوجايىنىمنىڭ ئامبىرىدا ئاشلىق جىق، باشقىلارغا ئاچارچىلىق بولغان بىلەن بىزگە ئاچارچىلىق بولمايدۇ، دېگەندىكىن بۇ ئالىم تۇرۇپ كېتىپ، بۇ بىر ئاددىي بىر دېھقان ئۆزىنىڭ خوجايىنىسىنىڭ ئامبىرىدىكى ئازغىنە بىر ئاشلىققا تايىنىپ شۇنداق خاتىرجەم ياشاۋاتقان بىر پەيتتە، بىز ئارقىمىزدا بىزنىڭ ھەممىگە قادىر، ھەممىگە كۈچ يېتىدىغان ئاللاھىمىز بار تۇرۇپ، بىز نېمىشقا خاتىرجەم ياشىيالمايمىز؟ دېگەن ئىكەن. دېمەك، ئىنساننىڭ ئاللاھ تائالاغا جەزمىي ھالدا ئىشىنىشى ۋە ئۇنىڭغا ئىشەنچ بىلەن ئېتىقاد قىلىشى ۋە ئۇنىڭ قوغداۋاتقانلىقىغا ۋە قوغدايدىغانلىقىغا جەزم قىلالىشى ئۇ ئىنسانغا نېمە ئاتا قىلىدۇ؟ خاتىرجەملىك ئاتا قىلىدۇ. بۇ ھاياتنىڭ ھۇزۇر ھالاۋىتىنى ئاتا قىلىدۇ. ئىشىنىش، يەنى ئاللاغا ئىشىنىش دېگەن ئىشىنىش بار، يەنە بىر ئىشەنچ قىلىش بار ئەمدى. ئىشىنىپ قويدۇم دېگەن بىلەن، ئەمما ئاللا مېنىڭ رىزقىمنى بېرىدۇ، پۈتۈن ئىشىم ئاللانىڭ قولىدا دېگەنگە چىن ئىشەنچ قىلىش. ئاللاغا ئىشەنچ قىلالىسا، خاتىرجەم بولدى ئەمدى ئىنسان. ھەقىقىي ئىشىنىش بىلەن بىرگە ئۇنى ھېس قىلالىشى شەرت. يەنى بىر ئىنساننىڭ، بىر مۇسۇلماننىڭ ئاللاغا ئىشەندىم دەپلا قويماي، ئىشىنىشى ھەم ئاشۇنى ئىچ-ئىچىدىن ھېس قىلالىشى كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنىسى ھارىسە بىن سۇراقە ئىسىملىك ساھابىدىن، يا ھارىسە، بۈگۈن قانداق قوپاپسەن؟ دەپ سورىغىنىدا، ئۇ ساھابە، بۈگۈن مەن ئۆزۈمنى يېڭىدىن ھەقىقىي مۇئمىن بولغاندەك ھېس قىلىۋاتىمەن، دەيدۇ-دە، پەيغەمبىرىمىز ئۇنىڭدىن، سېنىڭ ئىمانىڭنىڭ ھەقىقىتى نېمىلەردىن ئىبارەت؟ دەپ سورايدۇ. ئۇ ساھابە، مەن دۇنيانىڭ مۇھەببىتىنى قەلبىمدىن يۇلۇپ چىقاردىم. مېنىڭ ئۈچۈن ھازىر دۇنيانىڭ ئالتۇنى بىلەن يولدىكى تاشلىرى ئوخشاش بولۇپ كەتتى. مەن رەببىمنىڭ ئەرشى ئەلاسىنى ئېنىق كۆرۈۋاتقاندەك، مۇئمىنلەرنىڭ جەننەتتە باياشات ياشاۋاتقانلىقىنى، كاپىرلارنىڭ دوزاختا ئازابلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتقاندەك ھېس قىلىۋاتىمەن، دېگەندە، پەيغەمبىرىمىز نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھ تائالا بۇ بەندىسىنىڭ قەلبىنى نۇرلاندۇرۇپ، قەلب كۆزىنى ئېچىۋېتىپتۇ، دېگەن ئىكەن. مانا ئىماننىڭ ئالامىتى مۇشۇ. توغرا، ھېلىقى بىر ئارىفلاردىنمۇ بىرسى دەپتىكەن، مەن جەننەتنى، دوزاخنى كۆرسەممۇ، ئەمدى ئۆز كۆزۈم بىلەن كۆرسەممۇ، ھازىرقى مۇشۇ ئىمانىمغا ھېچ نەرسە زىيادە قىلىنمايدۇ. يەنى شۇ كۆرگەنگە ئوخشاش، مەن بىلىۋاتىمەن شۇنى دېگەنگە ئوخشاش. يەنە بىر ئالىم مۇنداق دېگەن ئىكەن، ئاللاھنى تونۇش ۋە ئۇنىڭ مۇھەببىتىنى ۋە ئۇنىڭ ھىمايىسى ئاستىدا ئىكەنلىكىنى ھەقىقىي تۈردە ھېس قىلىش بولسا، بۇ دۇنيانىڭ جەننىتى ھېسابلىنىدۇ سىز دېگەندەك. بۇ دۇنيانىڭ جەننىتىگە كىرەلمىگەن ئادەم ئۇ دۇنيانىڭ جەننىتىگە كىرەلمەيدۇ دېگەن. يەنى مۇشۇ گەپ شۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش، بۇ دۇنيانىڭكى باشتا دەپ ئۆتكەندەك، ئاشۇنداق غەم-ئەندىشىلىرىدىن، ئىچ پۇشقىلىرىدىن خالاس بولۇشنىڭ بىردىنبىر چارىسى نېمە؟ ئاللاھ تائالاغا چىن ئىمان ۋە ئۇ ئىمانىمىزنى ئىچىمىزدە ھېس قىلىش ۋە ئۇنىڭغا چوقۇم جەزمىي ھالدا ئىشىنىشتىن ئىبارەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەڭ ياخشى خىزمەتچىسى رەبىئەگە، ئى رەبىئە، سېنىڭ دۇنيادىكى ئارزۇ-ئارمانىڭ نېمىلەردىن ئىبارەت؟ ماڭا سۆزلەپ بەر، مەن ساڭا ياردەم قىلاي، دەپتۇ-دە بىر كۈنى. ئۇ خىزمەتچى تۇرماستىن، ئى ئاللاھنىڭ ئەلچىسى، بۇ دۇنيا يوقالغۇچى بولغىنى ئۈچۈن بۇ دۇنيادىن ھېچ نەرسە تەلەپ قىلمايمەن. مېنىڭ بىرلا ئارزۇيۇم جەننەتتە ساڭا ھەمراھ بولۇش، دېگەن ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئاز تۇرۇۋالغاندىن كېيىن ئۇنى كۆپ سەجدە قىلىشقا بۇيرۇيدىكەن-دە. ئۇنىڭغا مۇنداق دېگەن ئىكەن، سەن ئاللاھقا كۆپ سەجدە قىلغىن. چۈنكى سەجدە قىلىش كۆڭۈلگە خاتىرجەملىك ئاتا قىلىش بىلەن بىرگە، ئۇنى ئاللاھقا تېخىمۇ يېقىنلاشتۇرىدۇ. دېمەك، ئىنسان كۆپ ناماز ئوقۇشى لازىم، كۆپ سەجدە قىلىشى لازىم. ھەر بىر مۇسۇلماننىڭ ھەم بۇ دۇنيالىق ھاياتتا، ھەم ئۇ دۇنيالىق ھاياتتا خۇشال-خۇرام، خاتىرجەم ياشىيالىشى ئۈچۈن ئۆز ھاياتىنى ئاللاھ ئۈچۈن ئاتىۋېتىش كېرەك دېدۇق باشتا. بۇنداق دېگەنلىك، ھەرگىزمۇ سىز تەركى دۇنيا بولاپ، كېچە-كۈندۈز ئىبادەت قىلىدىغان ئابىد بولاپ كېتىڭ دېگەن بولمايدۇ. ۋە ياكى ئىسلام دىنىدا پۈتۈنلەي دۇنياپەرەس بولاپ كېتىشكىمۇ نېمە چەكلەيدۇ. مەن ھاياتىمنى ئاللاھقا ئاتىۋەتتىمغۇ دەپ قويۇپ، يەنىلا ئۆزىڭىز بىلگەن يولدا مېڭىۋېرىڭ دېمەكچىمۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادىكى مەلۇم چەك-چېگرا ئىچىدىكى خۇشاللىقلىرىمىزنىمۇ قولدىن بەرمىگەن ھالدا، ئۇ دۇنيالىق ھېساب-كىتابنىمۇ ئۇنتۇماسلىقىمىز لازىم دېگەن بولىدۇ. تەڭپۇڭلۇق بىلەن، يەنى ئىككىسىنى تەڭپۇڭ قىلىپ ياشاش كېرەك. ئىككىسىنىڭ ئارىسىدا تەڭپۇڭلۇق بولۇش لازىم. مەيلى بىز ئۆزىمىزنىڭ بارلىقىمىزنى، ھاياتىمىزنى ئاللا ئۈچۈن ئاتىۋېتەيلى ياكى ئاتىۋەتمەيلى. بۇ ھايات ۋە بىزنىڭ پۈتۈن بارلىقىمىز ئاشۇ ھەممىگە قادىر ئاللانىڭ مۈلكى. ئۇنىڭ بىز ئىنكار قىلساقمۇ شۇ ھەقىقەت بۇ. ئېتىراپ قىلساقمۇ ھەقىقەت يەنىلا بۇ. ئەمما بۇ يەردىكى مۇھىم مەسىلە نېمە دېگەندە، بىزنىڭ ئاشۇ ھەقىقەتنى قىيامەت كېلىشتىن بۇرۇن، بىزگە ئۆلۈم كېلىشتىن بۇرۇن بالدۇرراق ئېتىراپ قىلىپ، تونۇپ يېتىپ، ئۇنى ھاياتىمىزنى، تۇرمۇشىمىزنى شۇنىڭغا ئۇدۇللاشتىن ئىبارەت. شۇ ئارقىلىق ھەر بىر مۆمىننىڭ ئۆز قەلبىنى ئاللاھقا باغلىشى، كېچە-كۈندۈز غەپلەتتىن يىراق ھالدا سەگەك بىر ھايات ياشىشى لازىم. ئەقىدىسى تۈز، ئاللاھقا بولغان ئىشەنچىسى، ئىخلاسى كامىل بولغان كىشىنىڭ كۆڭلى ھەر ۋاقىت ناھايەت خاتىرجەم بولىدۇ، ئۇنىڭ كۆڭلى توق، ئۆزى تەمكىن بولىدۇ. ئاللاھقا بولغان ئىشەنچىسى، ئىخلاسى كامىل بولمىغان ئىنسانلارچۇ دېسە، ئۇلار قاچانلا قارىسا شۇنداق بىئارام، غەمكىن، ئىچ پۇشقى، ئىچىدە بىر تىت-تىتلىق بار. ئەندىشە، قورقۇش ئىچىدە ياشايدۇ. بۇ ئادەملەرنىڭكى تەك دارىسى نېمە دېگەندە، ئاللاھقا قايتىشتىن باشقا چارە يوق. ئاللاھقا ئىشەنچ قىلىش. ئاللاھقا ئىشىنىش ۋە ئىشەنچنى ھېس قىلىش. ھېس قىلىش. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، ھەم بۇ دۇنيالىق، ھەم ئۇ دۇنيالىق بەختى-سائادەتكە ئېرىشمەكچى بولغان بىر مۇسۇلماننىڭ ئاللاھقا بولغان ھەقىقىي ئىخلاسىنى قەلبىدە مۇستەھكەم ئورۇن ئالدۇرغاندىن كېيىنكى ئىككىنچى ۋەزىپىسى ھەم بۇ دۇنيالىق ھاياتى ئۈچۈن، ھەم ئۇ دۇنيالىق ھاياتى ئۈچۈن بىر پىلان تۈزۈشى لازىم. پىلان تۈزۈشى، پىلانلىق ياشىشى. پىلانلىق ياشىشى لازىم. ھەر قانداق بىر مۇسۇلمان ئۆزىنىڭ بۇ دۇنيادا يەتمەكچى بولغان غايىسى، ئارزۇ-ئارمانلىرىنى ۋە ئۇ دۇنياغا بارغاندىن كېيىنكى يەتمەكچى بولغان غايىسى ۋە ئارزۇ-ئارمانلىرىنى رەتلىك ھالدا تىزىملاپ چىقسا، كۆپلىگەن مەسىلىلەر ئۆزىچەككە ھەل بولۇپ كېتىدۇ. بەزى كىشىلەر پەقەتلا بۇ دۇنيالىق ئۈچۈن پىلان تۈزىدۇ. ۋە پۇل تاپسام، ئۇنى ئالسام، بۇنى ئالسام، ئۇنداق ئۆيۈم بولسا، مۇنداق ھەشەمەتلىك تۇرمۇش ياسىسام دەيدۇ. ئاخىرەتنى ئويلىمايدۇ. ئەمما ئۆلۈم يەتكەندە، رەسمىي كېسەل كۆپىسىگە چۈشكەندە، ئاللا ماڭا رەھىم قىلىپ مېنى جەننەتكە كىرگۈزۈۋەتسىكەن دەپ ئۈمىد قىلىدۇ. دېمەك، بۇ ئادەمنىڭ بۇ ھاياتى بىلەن، بۇ ھاياتى ئۈچۈن تۈزگەن پىلانى بىلەن ئاخىرەت ئۈچۈن تۈزگەن پىلانى بىر-بىرىگە باغلاشمىغان بولىدۇ. باغلاشمىغان. بۇنداق ئادەمگە ئاللا تائالا رەھىم قىلمايدۇ. بەزىلەر ئەمدى مېنىڭ كۆڭلۈم بەك ياخشى، ئاللا تائالا ماڭا رەھىم قىلىپ مېنىلام جەننەتكە كىرگۈزۈۋېتىدىغۇ دەيدۇ. ئاللا تائالا شۇنداق مېھرىبان، شۇنداق رەھمەتلىك. ئەمما ئۇنىڭ ئۇ بىر قانۇن قويدى ئالدىغا. ئۇنىڭ ئادالەت قانۇنى بار. گۇناھ ئىشلىگەن، غەپلەتتە ياشىغان مۆمىننى كەچۈرۈم قىلىش، بىكاردىن بىكارغا كەچۈرۈم قىلىش ئۇنىڭ ئادالەت قانۇنىغا ئۇيغۇن كەلمەيدۇ. ئۇنىڭ ئادالەت قانۇنىدىن پايدىلىنىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئاللا تائالا بىزگە كۆرسەتكەن يولدا مېڭىش كېرەك. ۋە قېرىپ ئۆلگىلى قوپقان چاغدا تۆۋە قىلماي، ياش ۋاقتىمىزدا تۆۋە قىلىشىمىز ۋە ھاياتىمىزنى شۇ ئاللا تائالا كۆرسەتكەن ھاياتقا ئۇدۇللىشىمىز، توغرىلىشىمىز كېرەك. دېمەك، ئەمدى سىز دېگەندەك، بۇ ئىبادەت دېگىنىمىز ئەمدى ئادەتتە ھېلىقى بىز ھەممە ئادەم بىلىدىغان بەش چوڭ ئىبادەتلا ئەمەس. مۇسۇلماننىڭ ھاياتى پەقەت ئىبادەت بولۇشى كېرەك ئەمدى. يۈرۈش-تۇرۇشى، پىكىر-خىيالى، ئىشلىشى، پۈتۈن ھەممە ئىشى ئەمدى ئىبادەتكە توغرىلانغان، ئاللا رازىلىقى ئۈچۈن توغرىلانغان ئىكەن، ئۆز چەكىدىن ئۇنىڭ قىلغان ئىشىنىڭ ھەممىسى ياخشى ئەمەل ھېسابلىنىپ ماڭىدۇ دېمەكچى ئەمدى ئۆزلىرى. شۇنداق. ئەمدى بۇ يەردە مۇھىم بىر گەپ چىقتى. بىز باشتىمۇ دەپ ئۆتتۇق. بىزنى ئاللا تائالا سىناق ئۈچۈن ياراتتى. سىناقنىڭ نېگىزى نېمە؟ قەلب دېدۇق. قەلب. ئاللاغا بولغان ئىخلاس دېدۇق. ئەقىدە ئىخلاس دېدۇق. بۇ يەردە ئىنسان ئاساسلىق رول ئوينايدىغان مۇھىم ئامىل نېمە؟ ئىنساننىڭ تاشقى كۆرۈنۈشى ئەمەس. مېنىڭ ساقىلىم ئۇزۇن بولسۇن، سەللەم يوغان بولسۇن، كىيىۋالغان كەمزورلىرىم ناھايىتى ھەشەمەتلىك بولسۇن، ئاللا تائالا ئۇنىڭغا قالىمايدۇ. ئاللا تائالانىڭ قالايدىغىنى بىزنىڭ قەلبىمىزگە قالايدۇ، ئەمىلىمىزگە قالايدۇ. بەزىلەر، «مېنىڭ قەلبىم ياخشىغۇ، ئەمەل بولمىسىمۇ بولىدىغۇ» دەيدۇ. ئۇنداق ئەمەس. ھەم ئەمەل بولۇش كېرەك، ھەم قەلب بولۇش كېرەك. تاشقى كۆرۈنۈش مۇھىم ئەمەس. بىر ئىنسان تاشقى كۆرۈنۈشىدە ئاشۇ پاسىقتەك، ساقالسىز، كاستيۇم بۇرۇتكا كىرىۋالغان ھالەتتە تۇرۇپمۇ، ئاللاھنىڭ ئەۋلىيالىرىدەك ياشىيالايدۇ. مەسىلەن، بىر ئادەم توي قىلغاندىمۇ ئاللاھ رىزاسى ئۈچۈن توي قىلدى. بالا تاپقاندىمۇ ئاللاھ رىزاسى ئۈچۈن بالا تاپتى. ھەر كۈنى ئۆيدىن مەيلى تىجارەتكە، مەيلى خىزمەتكە ئۆيدىن چىققاندا ئاللاھ رازىلىقى ئۈچۈن چىقتى. پۇل تاپسا ئاللاھ رىزالىقى ئۈچۈن تاپتى. پۈتۈن ھەرىكەتلىرىنى، يەنى ئەتىگەندە ئويغانغاندا دۇئا بىلەن ئويغاندى، ئاخشىمىسى ئۇخلىغاندا دۇئا بىلەن ئۇخلىدى. ھەتتا خالاغا كىرگەندىمۇ دۇئا بىلەن كىردى، چىقتى. پۈتۈن ھەرىكەتلىرىنى پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتى بويىچە قىلسا، بۇ ئادەم نېمىدۇر؟ دۇنيادا يۈرۈۋاتقان ئاللاھنىڭ ئەۋلىيالىرى ھېسابلىنىدۇ. ئاللاھ ئۈچۈن ياشاۋاتقان كىشى بۇ. بەزى ئۇزۇن ساقال قويۇۋالغان، يوغان سەللە تاقىۋالغان، ئەمما قەلبىدە ئىخلاس بولمىغان كىشىچۇ، كوچىدا يۈرۈۋاتقان پاسىقلاردىن ئۇنىڭ نېمە پەرقى بولسۇن؟ بۇ يەردىكى ئاساسلىق مۇھىم مەسىلە ھەم قەلبىڭ ئاللاھقا باغلانغان بولۇشى، ھەم ئەمىلىڭ. سەن ئەتىگەندىن كەچكىچە كېچە-كۈندۈز ئىبادەت قىلىشقا ھاجىتىڭ يوق. سېنىڭ ئاشۇ بالىلىرىڭغا رىزىق تاپماق ئۈچۈن قىلغان خىزمىتىڭ، قىلغان تىجارىتىڭ ھەممىسى ئىبادەت. ھەممىسى ئىبادەت. ئۇخلىغىنىڭ ئىبادەت. تاماق يېگىنىڭ ئىبادەت. نىيەتنىڭ دۇرۇس بولۇشى شەرت. ھەممىسى نېمىگە باغلىق؟ نىيەتكە باغلىق. سەن ئاللاھنىڭ رىزالىقىنى نىيەت قىلىپ تۇرۇپ نېمە ئىش قىلساڭ، ھەممىسى ئىبادەت ھېسابلىنىدۇ. ئەمما نىيىتىڭ خالىس بولمىسا، نىيىتىڭ دۇرۇس بولمىسا، سەن كېچە-كۈندۈز جاينامازدىن قوپماي ئولتۇر، يەنە سېنىڭ ئۇ پاسىقتىن باشقا پەرقىڭ قالمايدۇ. رەھمەت. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلار، بۈگۈنكى دىن ۋە ھايات ناملىق پروگراممىمىز ئاخىرلاشتى. پروگراممىمىزغا ئىشتىراك قىلغان دىنىي زىيالىي ئابدۇلئەھەد ھاجىمغا رەھمەت ئېيتىمىز. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. رەھمەت.